السلام علیکم سارے بھیناں۔ سارے بھیناں دیس آلے، پردیس آلے، جتھوں وی تکنے پے ہو، بہت بہت شکریہ۔ جیہڑے جیہڑے بندے بولے ہو، سارے پتہ سی کہ میں اس ٹائم باہر ماندا ہویا ہاں۔ میں آپے ہوش کوئی نہیں کہ میں کتھاں آیا، کتھاں نہیں۔ یقین کرو، اللہ ایک نویں جیہی زندگی جو دتی ہے، یقین کرو۔ تے ایک ایک بندے نا شکریہ۔ ایک ایک بندے نا شکریہ، جیہڑا جیہڑا بندہ پچھے آیا سی، جیہڑا بندہ دعا کرنا رہیا سی ماڑے پچھے، اسپیشلی پردیس آلے اور اس دیش نے بندے۔ تے ایک ایک بندے نا شکریہ، ماشاءاللہ۔ چاچو تساں بہت بہت شکریہ۔ شکریہ کہ اللہ تعالیٰ تکی آرام دتا۔ بہت شکریہ۔ بس بہت جلد انشاءاللہ ٹھیک ہوئی جاساں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہوئی جاساں، انتظار ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ ماڑے بھائی پچھے ڈاکٹر کولوں کہ کتنے ٹانکے لگے، انہاں آخیا جی 14 ٹانکے لگے۔ اسے طرح۔ واپس تقریباً دوواں دناں بعد اساں پٹی چینج کرانے گئے آں چکسواری۔ ٹھیک ہے۔ سرکاری ہسپتال ہے اتھے۔ جی، جی۔ انہاں جسلے پٹیاں کھولیاں تاں آپوں حیران ہوئی گئے، پریشان ہوئی گئے، بھئی کیڑا بندہ لگا رہیا تساں کی؟ زخمی وی صاف کوئی نہیں کیتے، صرف پٹی پلیٹی چھوڑی نے۔ ڈسٹرکٹ ہیڈکوارٹر ہاسپٹل میرپور ہے، اے اس نی ساری صورتحال دسن لگے ہوئے نے۔ جی بالکل، اساں چکسواری تھا آئے آں تے پھر انہاں آخیا ٹانکے لانے ضروری نے، کہ زخم بالکل کھلیا ہوا ہے۔ ٹھیک ہے۔ صفائی وی پھر اتھے چکسواری کیتی ہے نے اور ٹانکے وغیرہ وی نہیں لائے۔ ٹھیک ہے۔ اس تو بعد ہمون نہ تکیا سی تساں، اتھوں انہاں کی کلیئر کری بھیجی چھوڑیا نے، تساں بالکل ٹھیک ہو۔ بالکل یہی گل ہے۔ اس ٹائم گھر ہے تے انہاں نے بازو فریکچر ہویا، پسلیاں انہاں نے فریکچر ہوئیاں۔ اللہ۔ اتنی زیادہ غفلت تکو۔ تے ہن دسو تساں کہ انیس نی لیٹسٹ جیڑی ہے اس لے کیا صورتحال ہے؟ جی، کل دوبارہ ہوئی ہے اس۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ ہن جیڑا نا کافی بہتر ہے۔ چلو جی، تے بس الحمدللہ۔ ساریاں بھیناں بھراواں اگے یہ دعا کہ اس واسطے دعا کرو۔ بالکل جی، اساں ساریاں نیاں دعاواں ساریاں بھائیاں نال ہن۔ تے لہذا یہ ہے کہ اساں امید کرنے آں کہ اس واقعے نی جیڑی ہے نا، او انکوائری بھی ہوسی، اور او جیڑے بندے جنہاں اے اتنی بڑی غفلت کیتی ہے، انہاں کی اس نی سزا بھی دینی چاہینی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، گزشتہ دناں چ جڑا حادثہ پیش آیا، انیس اسکواڈ نے جو اونر ہیں، انیس چلائی رہیا سی گڈی اور نال دو ساڑے ہور بھائی سن، اور بہت ڈینجرس حادثہ ہویا سی جاتلاں نے مقام اپر۔ تساں ساری جڑی اپڈیٹ ہے او ماڑے چینل پر تکی سکنے ہو جائی کے ہسٹری چ۔ تے اس نے سلسلے چ جڑا ہے انیس نی تے ساری اپڈیٹ میں شیئر کرنا رہیا تساں نال، اور پھر ہمون نال بھی اس نی ملاقات ہوئی سی، راتی تساں ولاگ تکیا ہو، اور اس نے نال کیا صورتحال ہوئی، اس نال کیا جناب بلنڈر ہوئے، او سارا جناب ایک علیحدہ چیپٹر ہے۔ لیکن اس دن میں آیا ساں، تساں کی میں ولاگ کی ساری ڈیٹیل دتی سی کہ حسن بھائی جڑا نا، انہاں نی صحت خراب سی تے اے لے گئے سن واپس میرپور، تے اتھوں ٹریٹمنٹ کرائی کے آئے سن۔ تے میں اج اگین جناب آیا واں اسپیشل ملنے واسطے چکسواری حسن بھائی کی۔ تے انہاں نال جڑا بلنڈر ہویا نا، او اس نی تے شاید کوئی مثال ہی نہیں ملنی۔ ٹھیک ہے، تے باقی ہے کہ انہاں نال گل کرنے آں، تے باقی جڑی ڈیٹیل ہے او انشاءاللہ تساں کی ساری دسنے آں کہ انہاں نا کیا جا ٹریٹمنٹ اتھا ہویا اور اس تو بعد انہاں کی کیا کیا پرابلم فیس کرنے پے، اے سارا کچھ تساں کی دسنے آں اج نے ولاگ وچ۔ تے گل کرنے آں جناب حسن بھائی نال۔ جی السلام علیکم بھائی۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی اللہ پاک۔ کیسی ہے صحت ہن؟ تے کافی بہتر ہے جی۔ چلو شکر الحمدللہ، شکر۔ اچھا حسن بھائی، اے دسو کہ سٹارٹنگ اساں اتھوں ہی کرنے آں کہ جڑا اس دن اے حادثہ ہویا، ویسے تساں نے جڑے ماڑے تکنے آلے انہاں کی شارٹ جا کر دسو کہ کس طرح اس دن اتھوں تساں گئے ہو تے جوڑیاں جلے پہنچے تساں تے کس طرح اے حادثہ ہویا، اے اگر شارٹ جا تساں دسنا چاہو۔ اساں شادی پر جائی رہے ساں، پل منڈا، برات نا دن سی۔ ٹھیک ہے۔ تے تقریباً اساں صبح 6 بجے گھروں نکلے آں۔ ٹھیک ہے۔ چکسواری تھوں۔ تے اس نے چ انیس بھائی سن، ہمون سن نال۔ جس ٹائم جناب اساں جوڑیاں پجے آں تے اساں جاتلاں سائیڈ جائی رہے ساں اور سامنے تھوں ایک اساں نے ڈیمپر ایریا سی اور ایک بس سی اس نے نال۔ جی، جی۔ تے روڈ وی تساں وزٹ کرتا آئے ہو کہ نکی جی ہے اور اس نے سائیڈ پر سیفٹی پلر بھی لگے ہوئے، بالکل ٹھیک ہے۔ اسے طرح۔ تے او بالکل جلے برابر آئی نا، بس اوورٹیک کرنی پئی سی ٹرک ہے کی، ٹھیک ہے۔ جی، جی۔ تے اساں کی رستے کو نہیں بچیا ادھر جانے نا، اگر سائیڈ پر سیفٹی پلر سن، بالکل نال نیچے ایک بڑا بندہ بھی اساں تکیا۔ بالکل اسے طرح، بالکل اسے طرح۔ جی ہاں، تے جگہ ہی نہیں بچی تو بس کافی سپیڈ سی۔ تے کوشش کیتی ہے پھر بھی بچانے نی کہ ایکسیڈنٹ نہ ہوئے، پر جگہ ہی کون سی اتھے، اس وجہ نال ٹکر ہوئی ہے۔ تے اس تو بعد اے دسو کہ فیر تساں اتھوں ساریاں کی، تساں کی میرپور ہاسپٹل وچ آندا گیا۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے اتھے قدرتی جیڑا سی کہ مکی وی میسج ملیا، میں وی الحمدللہ چلو اتھے ٹائمے نال پہنچی گیا۔ تے اتھے جس لے اساں اے سارا پروسیس تکیا ہوا، انیس نا جیڑا سی او پروسیس وی کرایا، اس نے اپر تے چلو اساں کافی گل کیتی ہے۔ ہمون نال میں ملیا واں، اس بیچارے نال بڑی ٹریجڈی ہوئی ہے، ٹھیک ہے۔ اور تساں نا جیڑا اے معاملہ جیڑا ہائی لائٹ ہویا وا بہت زیادہ میڈیا پر، کلے نا پرسوں نا، کلے نے نیوز پیپر وچ وی اور پکچراں وی جیڑا ہے نا او دسن لگے کہ جس لے تساں اتھوں تکیا وا، تساں پٹی کیتی سی ساری، ٹھیک ہے، تاں او کیا معاملہ ہویا؟ انہاں اے جیڑا سٹچ انہاں دسیا سی کہ 12 ٹانکے لگے نے، اسے طرح ہویا سی؟ جی، جی، میں تے آئی بے ہوش ساں نا۔ جی، جی۔ تے تساں شاید تکی ہوسی ویڈیو ثاقب نواز کشمیری۔ جی، جی۔ جیڑے انہاں نے وی، انہاں ڈاکٹر کو پچھیا کہ کتنے ٹانکے لگے نے، انہاں دسیا کہ 8، 10 ٹانکے لگے۔ ٹھیک۔ ماڑے بھائی پچھیا ڈاکٹر کولوں کہ کتنے ٹانکے لگے نے، انہاں آخیا جی 14 ٹانکے لگے۔ اسے طرح میں وی پچھیا سی تے مینوں 12 ٹانکے مینوں وی دسے سن، میں وی یاد ہے کہ 12 ٹانکے دسے۔ ٹھیک، ٹھیک۔ تے واپس جلے اساں آئے آں، واپس تقریباً دوواں دناں بعد اساں پٹی چینج کرانے گئے آں چکسواری۔ ٹھیک ہے۔ سرکاری ہسپتال ہے اتھے۔ جی، جی۔ اساں جلے پٹیاں کھولیاں تے آپوں حیران ہوئی گئے، پریشان ہوئی گئے، بھئی کیڑا بندہ لگا رہیا تساں کی؟ زخمی وی صاف کوئی نہیں کیتے، صرف پٹی پلیٹی چھوڑی نے اپر، ٹانکے وی کوئی نہیں سی۔ یعنی کہ ٹانکے تک اک ٹانکا وی نہیں سی لگے آ، کیونکہ میں او پکچر تکی ہے بالکل صاف، اور اس نے جناب حالانکہ زخم نی صفائی وی اس طرح نہیں سی ہوئی وی، جی، جی۔ اور سمپل پٹی پلیٹ چھوڑی انہاں۔ سمپل پٹی پلیٹ۔ اللہ اکبر۔ ویورز، اے تساں تکی سکنے ہو کہ نا ساڑا جیڑا ڈسٹرکٹ ہیڈکوارٹر ہاسپٹل میرپور ہے، اے اس نی ساری صورتحال دسن لگے ہوئے نے۔ اور اتھا باقی دوست وی آسن، انہاں نے جیڑا سی او بازو جیڑا انہاں نا فریکچر کونی سی، خالی دب سی، انہاں جناب اس نے اپر پلستر لائی گیا۔ اس بندے کی وی جناب اج پریشانی چ مبتلا کیتے ہوئے اور انہاں نال جیڑی ہے ٹریجڈی ہوئی ہے۔ جی۔ اے جیڑا ٹانکے پھر لوائے سو اتھوں؟ جی بالکل، اساں چکسواری تھا آئے آں تے پھر انہاں آخیا ٹانکے لانے ضروری نے، کہ زخم بالکل کھلیا ہوا ہے۔ ٹھیک ہے۔ صفائی وی پھر اتھے چکسواری کیتی ہے نے اور ٹانکے وغیرہ وی نہیں لائے۔ ٹھیک ہے۔ اس تو بعد ہمون نا تکیا سی تساں، اتھوں انہاں کی کلیئر کری بھیجی چھوڑیا نے، سب بالکل ٹھیک ہو۔ بالکل یہی گل ہے۔ اس ٹائم او گھر ہے تے انہاں نے بازو فریکچر ہویا، پسلیاں انہاں نے فریکچر ہوئیاں۔ اللہ۔ اتنی زیادہ غفلت تکو۔ انتہا درجے نی غفلت ہے جی۔ اساں کی بڑا افسوس ہے اور اساں سارے جیڑے نا اس پلیٹ فارم اپر آواز اٹھائی رہے ہاں کہ کم از کم اس نی جیڑے نا انکوائری ہونی چاہیے کہ آخر اتنا بڑا بلنڈر ہویا کیوں ہے کہ اک بندے کی تساں اتھا آندا ہویا ہے۔ چلو باقی یہ چیز ہے نا حسن بھائی کہ اگر جیڑے ٹیسٹ وغیرہ نہیں نا ہونے، اس نا معاملہ ہور ہونا کہ چلو جی ٹیسٹ اتھا نہیں ہے، چلو پنڈی لئی جاؤ بندے کی، ٹھیک ہے۔ لیکن کم از کم اک سٹچ لانا جیڑا وے، یہ تے ویسے حیرت نی گل ہے کہ آخر اتنی لاپرواہی اور اتنا اتھا ٹرینڈ سٹاف جیڑا کٹھا ہویا کہ انہاں نی موجودگی وچ وی جناب اتنا بڑا بلنڈر ہویا کہ جناب ہر چیز بالکل اسے طرح اوپن چھوڑی کے تے بندے کی تساں گھر بھیجی چھوڑو۔ اسے طرح، بالکل۔ تے اس تو بعد پھر جیڑا تساں نا شولڈر نا جیڑا درد سی، پھر دوبارہ پھر تساں میرپور گئے اس دن جس دن میں آیا ساں؟ جی، جی، یہ تقریباً میں 2 دن بعد شروع ہویا پیا اور اچانک ہی یار کافی زیادہ سی ہے۔ ٹھیک ہے۔ پھر اتھوں وی چیک کرایا، جیڑا اپنا سرکاری ہاسپٹل ہے سن چکسواری، جی، ایکسرے وغیرہ وی کیتا نے۔ ٹھیک ہے۔ پر اساں کول نظام تھوڑا جہا مطلب اولڈ ہے، پرانا ہے، تساں، ٹھیک۔ مشورہ یہ ہے کہ میرپور جاؤ، ٹھیک۔ کسے اچھا جیڑا اسپیشلسٹ ہے، کوئی ہڈیاں نا ڈاکٹر ہے، اسی چیک کراؤ۔ ٹھیک ہے۔ جلے اساں چیک کرایا، ایکسرے وغیرہ کرایا، انہاں ہے دباں شباں لگیاں، درد ہوسی کوئی جاڑے پر ٹھیک ہوئی جاسی۔ ٹھیک ہے۔ یہ کہ بھجنے ٹٹنے تو جیڑا نا بچی گیا ہے۔ صحیح ہے۔ نہیں، انہاں دسنا سی نا کہ میرپور نا نظام جیڑا نا چکسواری تو وی پچھے ہوا ہے۔ میرپور وچ اتنا فرسودہ نظام ہے کہ اتھا سٹچ لانے نی جیڑی ہے نا، او انہاں کی ہمت کونی کہ زخم بند، زخم یہ بس اس طرح پر فرنٹ اس طرح پٹی پلیٹی چھوڑی نے کہ جی بس بندہ ٹھیک ہے جی، لے جاؤ اس بندے کی۔ حالانکہ میں اتھا موجود ساں، جلے پتہ انہاں نے پرچی دتی ہے جی، لے جاؤ انہاں گھر جی، آ دوائیاں استعمال کراؤ جی، انہاں کی ڈسچارج کرو، ڈسچارج کرو۔ عجیب جا معاملہ ویسے ہویا ہوا ہے، بڑا افسوس ہے اساں کی ویسے اس سارے معاملے پر۔ اے ساریاں گلاں اساں سنتیاں نے حسن بھائی کولوں، اور اساں بھرپور مذمت کرنے آں۔ اے جڑا ساڑے بھائیاں نال اتنا بڑا اے کھلواڑ ہویا ہوا ہے میرپور ہاسپٹل اچ، اس نے پر جتنی اس نی مذمت کیتی جائے تے گھٹ ہے۔ کہ تکو تساں کہ بندے کی تساں اک سٹچ تک نو لائی سکنے، تے تساں نا پھر اتھے بندے کی کھڑنے نا مقصد کونی۔ میں کل نے ولاگ وچ وی یہ گل آکھی سی، جلے میں ہمون کول بیٹھیا ساں کہ تکو کتنے کتنے دوروں بندے اچھنے ن، بڑی امید لئی کے اچھنے ن، اور کس طرح وہ مریض کی میرپور پہنچانے ن، اے انہاں کی پتہ ہوئے۔ لیکن جس لے میرپور والے اگوں ایہا جا حل کرنے ن یا اے بندے ن مریض نال کرسن، تے پھر تساں دسو کہ اساں کیڑے پاسے جائیے؟ کہ ہر بندے کی تساں یا تے پھر ہے کہ ہاسپٹل ہی نہ اتھا ہوئے، تے پھر تے بندہ اساں ڈائریکٹ ہی کدرا ادھر لگے جاں، کسے پرائیویٹ ہاسپٹل وچ لے جاں، یا اساں ڈائریکٹ ہی پھر پنڈی لگے جاں۔ جے خالی اساں اتھوں حاضری لوانی ہے تے بندہ باہروں آنا جی لے جاؤ پنڈی تک، پھر اتھا پھر حاضری لوانے نا تے ساڑا مقصد کونی۔ تے اساں اتنا بڑا اے ساڑا جڑا شہر ہے، اس شہرا وچ اتنا زیادہ زر مبادلہ کٹھا ہونا ہے۔ آزاد کشمیر نا سب تو زیادہ ٹیکس پیڈ جڑا ہے او میرپور چ اساں کٹھا کرنے ہو، اور ساڑے ہاسپٹل نی اے کنڈیشن ہے۔ تے باقی ہے کہ ماڑے نال عثمان بھائی بھی موجود ہیں، اس دن بھی اے اتھا جناب ہاسپٹل وچ بھی موجود سن، پھر مڑی کے انیس بھائی نال اسلام آباد بھی گئے رہے۔ تے کل ادھروں واپس آئے تے انہاں کولوں جناب پچھنے آں کہ انیس بھائی نی اس لے نی کیا صورتحال ہے، تے جناب انہاں نال تساں نی ملاقات وی کرانے آں نال۔ جی، السلام علیکم عثمان بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ، تساں بہوں ایکٹیو رہے ہو۔ اس دن جس لے حادثہ ہویا ہوا، اتھا وی تساں موقع پر پہنچی گئے سو، فیر تساں اسلام آباد وی رہے ہو، اتھا ساری کنڈیشن تساں تکی ہے۔ تے باقی ہے کہ میں تاں اس دن گیا ساں اسلام آباد، لیکن اس لے تاں اس نی کنڈیشن نہیں سی گل کرنے نی۔ تے ہن دسو تساں کہ انیس نی لیٹسٹ جیڑی ہے اس لے کیا صورتحال ہے؟ ماشاءاللہ، میں منصور نال گل ہوئی سی۔ ٹھیک ہے۔ تے کل اس نا آپریشن ہویا ہوا ہے دوبارہ۔ ٹھیک ہے، اس دن وی ہویا، جس دن اساں گئے آں، تے الشفا ہاسپٹل جیڑا نا انٹرنیشنل، جی، جی، اسلام آباد۔ جی، جی۔ تے جیسے اساں اتھا پہنچے آں، ماشاءاللہ انہاں بہت اچھا تعاون کیتا، بہت اچھا۔ تے انہاں فوری طور پر اس نا ٹریٹمنٹ سٹارٹ کیتا ہوا ہے۔ پھر شامی 7 بجے اس نا آپریشن سٹارٹ ہویا، میکسیمم 9 گھنٹے دوران اس نا آپریشن جاری رہیا۔ بالکل یہ گل۔ پھر بعد وچ آندا نے باہر وینٹیلیٹر پر، تے کچھ ٹائم ہی تھوڑا جہا رہیا وینٹیلیٹر، پھر ماشاءاللہ اس نی جی، جی، بالکل۔ جس طرح میں گیا نا، اس لے آکسیجن پر سی۔ جس طرح میں تکیا نا، بڑے ویورز وی تکی سی او پوری فوٹیج۔ کل پھر سرجری ہوئی ہے اس نی؟ جی، کل دوبارہ ہوئی ہے اس۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ ہن جیڑا نا کافی بہتر ہے۔ چلو جی، الحمدللہ۔ بس ساریاں بھیناں بھراواں اگے ایہہ دعا کہ اس واسطے دعا کرو۔ بالکل جی، اساں ساریاں نیاں دعاواں ساریاں بھائیاں نال ہن۔ اللہ تعالیٰ نی ذات کرم کیتا ہوا ہے۔ تے ایہہ ہے کہ اساں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہاں کی جلدی صحت یاب کرے اور واپس ایہہ اپنی جیڑا روٹین ہے نا، اس نے پر آئی سکن۔ تے بہت شکریہ عثمان بھائی، تساں جیڑا اپنے خیالات دسے نے اور جیڑی موجودہ اس لے سچویشن ہے جیڑی انیس نی، او وی تساں اساں کی بائی ہے۔ تے بہت مہربانی تساں۔ تے اسے نال میں تساں کولوں ہن اجازت چاہساں، کیونکہ میں اتنا لانگ ولاگ نہ بنائی رہیا اور میں اچھنے نی جیڑی ساری سی نا تساں کی کلپ، او میں تساں کی اج نہیں دسی، کیونکہ میں ڈائریکٹ اتھا پہنچی گیا تے تساں نال جناب مخاطب ہویا واں۔ تے باقی ایہہ ہے کہ اک سوالیہ نشان ہے، ایہہ ساڑی جیڑی میرپور نی جیڑی ہاسپٹل نی جیڑی انتظامیہ ہے، کم از کم جیڑی ایمرجنسی ہے نا، اس کی اتنا بیسٹ کرنا چاہیے نا۔ اس نے چ جیڑے نا اک پروفیشنل بندے ہونے چاہیے نے اور ڈاکٹر ہونے چاہیے نے، اور کم از کم اتھے جیڑا نا ایہہ جیڑا سٹاف تساں رکھیا نا، ٹرینر سٹاف، ایہہ اتھے نہیں ہونا چاہیے نا۔ کم از کم ایمرجنسی چ نہیں ہونا چاہیے نا۔ ٹھیک ہے، جیڑے بندے مریض داخل ہن، تساں اتھے کرو، لیکن جس لے 10 تو 15 بندے اتھے اندر جناب انہاں نے ٹرینر سٹاف نے چلنے ہونے نے، اور انہاں کی جیڑا نارمل بندہ جیڑا جانا ہوئے اتھے اندر جناب انہاں کی ایہہ اگر حالت ہوئے تے ایہہ میں سوچنا کہ بہت ہی زیادہ اساں واسطے اک افسوس نا مقام ہے۔ تے اسے نال میں اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔